نہیں، استعمال کوئی نہیں، کوئی، بس ایسے پلیار سے دینے سے بچت تو جانی تھوڑی ہے۔ اچھا، ہاں، اور تو کوئی استعمال۔ پانی چ ڈبی گیا، کوئی طریقہ کوئی نہیں کڈنے نا، میں اپر بہنا۔ بونی نہ ڈھلوا رے۔ پانی کڈسن۔ ساڑے مچھوا رسا ڈھیلا آیا، اس نال ٹائٹ کراں۔ بڑا ہی ڈینجرس راہ آ اتھا۔ بندہ چا اجازت نہیں ہے نا۔ ذات نے ناں نال جڑا دلاں نے راز بخوبی جاننا آ۔ امید ہے جی سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں اج سفیر احمد تے ماڑے نال موجود ہے جناب عرفان بھائی تے اسرار بھائی۔ تساں تکی رہے ہو ساڑا یوٹیوب چینل موڈیز ہیش ولاگ۔ اج اساں موجود ہاں سرکھی نا ایک گاؤں ہے بڈار، اس علاقے نی اساں تساں وزٹ کرانے ہاں۔ سارے بھیناں بھراواں تو ریکویسٹ تھی کہ جناب تساں ساڑی ویڈیو اینڈ تک تکنی ہے، ویڈیو کی لائک تے شیئر کرنا، جڑے نواں بھیناں بھرا ہے انہاں جناب چینل ضرور سبسکرائب کرنا۔ تے تکی سکنے ہو ناظرین، بیک سائیڈ پر کتنی گرینری ہے، کتنا مزے نا ایریا ہے۔ خاص کری کھلتے ہیں اساں اس لے۔ تے پچھے سو تکی سکنے ہو، ماشاءاللہ دریا بھی ہے، تھوڑا تھوڑا نظر آنا پیا دریا۔ اس بعد میدان ہے، پہاڑیاں ہی ہیں، جنگل ہے۔ اگے جساں انشاءاللہ تساں کی ہور بھی بے شمار چیزاں دساں۔ اتھے بڑی بڑی خوبصورت کوٹھیاں بنتیاں ہوئیاں، بڑے بڑے مزے نیاں جگہاں ہوئیاں۔ تساں وزٹ کرانے ہیں اس نا۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ اور سناؤ، صحت طبیعت ٹھیک ہے؟ خیریت الحمدللہ۔ چلو، کیا ناں ہے سونا؟ جی نام ماڑا فرزند ہے۔ ٹھیک ہے، کیا کچھ کرنے ہو؟ یہ مال رکھیا، بکری ڈنگر چرانے بس۔ چلو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کسے بوٹے؟ اے اس تھوڑا ہے۔ اے استعمال کوئی نہیں، کوئی، بس ایسے پلیار سے دینے سے بچت تو جانی تھوڑی ہے۔ اچھا، اور تو کوئی استعمال۔ کتھے رہنے ہو، سرکی؟ جی نہ، سرکی نہیں، سرکی تو نہیں، اے ٹھاڑ۔ ٹھاڑ آخنے اس کی؟ ٹھاڑ سی۔ ٹھاڑ؟ ٹھاڑ۔ ٹھاڑ کی آخنے اس کی، کوئی پتہ ہے کہ جگہ ناں اس کی سرکی آیا؟ ٹھاڑ۔ اے کوئی پتہ نہیں، نہیں بھی۔ ہاں۔ ہاں۔ چلو جی، تے اتھا پورا پورا رہنے کول یہ گھر پورا یا؟ ہاں، وہ اوپر ہے، اوپر۔ دریا کول۔ ہاں۔ او ہو ہو ہو، اے تے دریائے جہلم اٹھی ہے جی۔ اے دریائے جہلم یا تے ساڑا پیچھا نہیں چھوڑنا، تے یا اساں انہاں پیچھا نہ چھوڑنے۔ جدھروں جاؤ ادھروں اگا دریائے جہلم ہونا ہے۔ اج تک اساں اے کیڑا گراں سے؟ بٹار؟ ٹھار، ٹھار، ٹھار۔ ٹھار۔ اے ہاں، بڈارا تو بن ٹلو نا اگے۔ ہاں۔ اگے اس نا ٹھار۔ تے ٹھارا کولوں ملو بن جڑا نا دریائے جہلم۔ پھر دریا جہلم۔ پھر دریا جہلم جی۔ جی۔ دریا۔ تساں کوئی چھال مارنے نی مرضی تے نہیں؟ ہاں۔ اے بالکل ساڑے گمنڈ ہو گئے۔ اے دریا کو بیلا پاسے چل۔ لگنا اوکھا راہ آیا اے، کوئی نہ کوئی سلپ ہوسی۔ سبیر صاحب بڑا اوکھا رہنے پے۔ دریائے جہلم کی طرف رواں دواں قافلہ۔ صاحب ڈرتے ڈرتے نیچے جاتے ہوئے، ان کو خطرہ ہے کہ یہ سلپ نہ ہو جائیں۔ بھائی ضروری تھا، کوئی ریک کڈی سکنے ہو؟ تو نکلنا مشکل آ۔ جی۔ ڈبی گیا، کوئی طریقہ کوئی نہیں کڈنے نا، میں اپر بہنا۔ بوڑی نہ ڈھلوا رہے۔ وہ تو اگے جانے لگے بس۔ بارڈر ایریا کراس کرن لگے۔ ابو جگہ یار، اوے اتنے لمبے لمبے جمپ مارنے پے ہو۔ ہاں، پتہ نہیں ہونا، پیر کھول جگہ۔ سلائیڈ کری ہے۔ پھر تو پانی کڈسن۔ تاں مچھوا رسا ڈھیلا آیا، اس نال ٹائٹ کراں۔ بڑا ہی ڈینجرس راہ آ اتھے۔ او مچھوا نے پار بدا وا۔ ہن رسا اس نال چھکسن، اس کی نیڑا کرسن، کیاں کہ پانی دیہاڑا دیہاڑا چڑھنا پیا۔ ہر دن بڑا تیزی نال پانی اضافہ ہوئی رہیا۔ تے ہن آئی تے گئے ہاں۔ تکی سکنے ہو ادھر راہ نا کوئی نام و نشان کونی ہے۔ اصل وچ پہاڑی ایریا نا۔ اساں بن ڈھلے ہاں۔ آئی تے گئے ہاں۔ تے ہن پر جنہ بھائی ہوراں نے پچھے آیا، انہاں نے بھائی ہوراں نے مڑی پچھے جانا۔ او تکو مچھوا ٹائٹ ہوئی رہیا۔ اے اپر کرسن رسا۔ آ مچھوا، او اتھوں مچھوا چھکسن نا کولوں۔ او مچھوے نی صفائی ہوئی رہی ہے، پانی پئی جانا مچھوے۔ بارش وی ظاہر ہے اج کل بڑی زور و شور نال ہونی ہے، 2-3 گھنٹے ڈیلی جیڑا ہونی نا، صحیح اثر دسنی ہے اپنا۔ نکے بٹے نا اثر نہیں ہویا سا، میں تھوڑی ذرا بلاواں۔ بڑے بٹے نے۔ کیا تم بلانے ہو؟ آلے مارے تو بجھنے نہ اسے ہوتا ہے۔ ہاں، بٹیاں بلانے ہو۔ یہ بھائی نے آلے نہ بجھنے سے۔ کیسا سفر رہیا؟ تھکاوٹ۔ تھکاوٹ ہی۔ بڑا پسینہ ماریا نے۔ ہاں، مشکل رہا تھا وہ۔ پسینہ ماریا نے۔ تے تساں کیا تعارف ہے، کیا ناں آ؟ جی، ماڑا ناں اشرف ہے۔ اس گرائیں ناں ٹھاڑ ہے۔ اس گرائیں ناں ٹھاڑ ہے۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ تے تس جتنے گھر تکے سارے خواجہ نے، اتھے نہ کوئی چودھری، نہ راجہ، نہ کسا کون مطلب۔ اچھا، یعنی کہ تساں خواجے ہو۔ سارے خواجے۔ بڈھارا تو نیچے جائے نہ ٹھاڑ جائے۔ ٹھاڑ، ٹھاڑ، ٹھاڑ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے تساں جناب کیا کچھ اپنی جوانی کم شم کرنے رہے ہو؟ یہ مزدوری کرنے رہے، اور کیا؟ مزدوری۔ مچھوا وغیرہ چلانے رہے ہو؟ نہ، نہ، میں ہوٹل رکھی، کیا سکیلاں بنی، ہن ٹریکٹر رکھیا۔ اچھا، ہن ٹریکٹر رکھیا ہونے۔ دیہاڑیاں شیاڑیاں بھی بارہ لانے رہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے کیسے جائے معاملات زندگی گزرنے؟ اچھے گزرنے جی۔ ٹھیک ہے۔ اساں تو فرسٹ ٹائم ادھر ہویا ہے، تے اساں تو تھوڑا جہا مشکل لگا ہے۔ نہیں، نہیں، بہت اچھا علاقہ۔ جی۔ سکون نال سو، کوئی تنگی فکر نہیں۔ بڑا اصل تساں شہر نال چنگا سمجھ آ گئے۔ وہ تو ذرا جا ہونے ہونے کے گھر نہیں، ویسے تو کیا ہوسی ہے کوئی کسا قسم نہیں تھا کوئی۔ نہیں، وہ امن ماحول ہے۔ ایک چیز تکی ہے، سب زیادہ یہ مہمان نوازی بہت زیادہ ہی ہے۔ یہ تو چلو بندے نے کوئی نصیب ہونے جی۔ یہ تو جا، اساں دا پہنچے نا، اتھوں پہلے چاہ پیش کری ہوئی ہے۔ نہیں۔ جانے تو تکی کہ مڑی آیا، اتھوں اگے چاہ تیار رکھی۔ نہیں، یہ تو حق بننا نہیں، تساں تو روز ساڑے پاس آئی۔ بالکل، اسی کوئی شک نہیں ہے، لیکن پھر بھی آگے بڑا پن ہونا نا، یہ ساری ہونا۔ فرض ہے۔ جی، یہ دلاں نی گل ہونی ہے۔ نو، کوئی اپنے تو نصیب ہے۔ جناب، تسی اج کھانا کھلایا یا سی راتی، یہ صبح پہ سے؟ نہیں، نہیں، جناب۔ اتنا جگہ بندہ چاہ اجازت نہیں ہے نا۔ نہیں، ساڑے نہیں۔ بڑے اجازت نہیں۔ اے جناب گلاں نہیں ہونیاں۔ نہیں۔ اصل وچ اساں نے جا نا، جا کے پہلے دفعہ اتھے جو نا، آنے خالی پانی پینا، لیکن جو۔